ودی آپوں آپ ٹھڳالاں میں، الواوے ہا اوندی دید نہیں پئی۔ ودی آپوں آپ ٹھڳالاں میں، الواوے ہا اوندی دید نہیں پئی۔ مصروف ہا بھانویں سینگیں وچ، میݙو آوے ہا اوندی دید نہیں پئی۔ بھرپور تاڑیاں نال بھائی، کیا خوبصورت شعر ہے، کیا۔ ودی آپوں آپ ٹھڳالاں میں، الواوے ہا اوندی دید نہیں پئی۔ مصروف ہا بھانویں سینگیں وچ، میݙو آوے ہا اوندی دید نہیں پئی۔ یا ایویں نہ تاں آپ ݙو چا سݙواوے ہا اوندی دید نہیں پئی۔ میکوں صابر آئے چوں چوݙیں وچ ڳل لاوے ہا اوندی دید نہیں پئی۔ مہربانی سائیں۔ ملک جنید جلیل اور شفقت رسول صاحب دے بھی شکر گزار ہیں۔ حکم ہے۔ اے کیا ہوسی، اے کیویں تھئے، کیا بخت بھڑائے میݙے ہتھ چم ڳئے۔ اے کیا ہوسی، اے کیویں تھئے، کیا بخت بھڑائے میݙے ہتھ چم ڳئے۔ اڄ پتھر پاݨی پاݨی ہا، میں نال ٻلہائے میݙے ہتھ چم ڳئے۔ پنج پورھیے کالے راتیں دے، تھئے آن سجائے میݙے ہتھ چم ڳئے۔ تعبیر ݙساوے کوئی صابر، میݙے خواب وچ آئے میݙے ہتھ چم ڳئے۔ کل فال پوائمی جوسی توں، کھمب کھمب تے فال ݙسیندا ہا۔ اڄاں سنگتی سفریں ونڄݨے ہن، ہن ڈھیر زوال ݙسیندا ہا۔ اور سر خاک دیاں شانداں ݙے ݙے کے، منہ مونجھ ملال ݙسیندا ہا۔ آ بھر تے صابر چپ کر ڳئے، پتہ کینجھی ڳالھ ݙسیندا ہا۔ آخری بند ہے، میݙے ہتھ کھڑن، میں تھک پئی آں، ہݨ ٻئے نہ روڳ ولے ݙے میݙے چھلے دے۔ میݙے ہتھ کھڑن، میں تھک پئی آں۔ نیاز مان سائیں، میݙے ہتھ کھڑن، میں تھک پئی آں، ہݨ ٻئے نہ روڳ ولے ݙے میݙے چھلے ݙے۔ میݙی مسک مساڳ تے سیت کجل سب رلے ݙے میݙے چھلے ݙے۔ جݙاں تھک پئی آں، بس تھک پئی آں، کیوں تھک پئی آں، نہ ولے ݙے میݙے چھلے ݙے۔ ہے صابر عید قریب اڳوں، نہ ٻئے نقصان دے تلے ݙے میݙے چھلے۔ بھرپور تاڑی میں، بھرپور تاڑی، کیا بات ہے، خوبصورت ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بھرپور تاڑی میں۔